اچي مڇريو ته مان ڳائيندس. کي مائٽن چيو بابا تنهنجو آواز سٺو ڪونهي، تون ڳائيندين ماڻهو اسان تي کلندا، گلا ٿيندي اسان جي. چي شمن ميرالي 4 لک ٿو وٺي، ممتاز مولائي 3 لک ٿو وتي، نگهت ناز وٺي ٿي 2 لک، منظور سخيراڻي 3 لک، ڪلام 8، دلشير تيوڻو، مان ڳائيندس. نه مڙيو، نه مڙيو، اچي گهر ۾ ڳائي. پاسي ۾ هڪڙو گهر هو، انهن وٽ ڪتو هو، ڪو مينهيون ٻيون انهن وٽ هيون. هي ڳائي ته ڪتو اچي در تي ڀونڪي، هن جو آواز جو بيڪار. هن 8 ڏينهن ڳايو، اٺئي ڏينهن ڪتو ڀونڪيو، هن کان راڳ وسري ويو. نائين ڏينهن ڏنڊو کڻي وڃي مالڪ جو دروازو کڙڪائين. ويچارو نمازي هجي، نڪري آيو، بابا خير ته آهي، پاڙي جهڙي ڳالهه آ، تون ڏنڊو کڻي آيو آهين. چي ڪتي کي ٻاهر ڪڍ. با ڇو؟ چي ماريندوسانس، مان ڳايان ٿو، هي ڀونڪي ٿو، منهنجو راڳ ٿو وڃائي. هن کي چيائين ويهه. هن کي ويهارين. بابا هاڻي مون کي ٻڌاء ته جيڏي مهل تون ڳائين ٿو ته ڪتو پوء ٿو ڀونڪي جا اڳ ۾؟ چيائين مان ڳايان ٿو، ڪتو پوء ٿو ڀونڪي. چيائين پٽ پوء اڳرائي تنهنجي آ نه ڪتي جو ڪهڙو ڏوهه. ها وري جي ڪتو اڳ ۾ ڳائي ٿو ۽ ڀونڪي ٿو ۽ تون پوء ٿو ڳائين ته مان ڪتي کي موچڙا هڻان. اهو ڪتو ڳائي ته ڪونه ٿو نه، ڪتو ته ڀونڪي ٿو نه. چيائين بابا ڪجهه به آهي. بهرحال هن کي منٿون ڪري هن کي موٽائي ڇڏيائين. بهرحال ڪو به ڳائڻو ٿئي ته آواز صحيح هجي ته ڀلي ڳايو. آواز صحيح نه هجي مهرباني ڪري معافي ڏيو. اها جهنگ ۾ وڃي لئي جي لٺ ڀڃي ۽ شروع ٿي ٿا وڃو. ٻڌو اها مهرباني ڪري اهڙو اهڙو فنڪار جيڪو آهي سو اسان جي اها جيڪا آهي گلا آهي. فنڪار هجي ته ماڻهو سٺو هجي. ها سائين ها هڪڙو گويو گهرايائون سائين. ڪٿان کان؟ ٽنڊي آدم مان. جوهي شهر ۾ هڪڙو گويو گهرايائون. رليون بليون وڇائي ويهي رهيا. سيء به ڏاڍو هجي، وچ تي مچ به ٻري پيو. گوي سي اڳي گويا هوندا ها، اهي ڳائڻا ته اهي پوء ٿيا آهن. استاد منظور ٻيا جيڪا ٻيا ٻيا وري هو ٻيا هڪ حبيب خان الائي ڪهڙا ڪهڙا ٻيو وري هڪڙو هينگ الائي ڇا وڄائيندا آهن. هڪڙو داٻڙو جنهن ۾ اسان ڪپڙا ڌوندا آهيون، گهر وارا ڌوندا آهن، اسان جون ڪراڙيون ڌونديون آهن، انهي داٻڙي ۾ تارون ڦاٿيون پيون آهن، پوء انهي تي ۽ پان به پيا کائيندا. پان پيو هلو. ڄڻ ٽي ڪراڙا باٿ روم ۾ ويٺا آهن. اهو پان به هلندو پيو. اڄ جو ڪوي پلٽا هنيا. سرگم پدني سرگم پدني ڌنا ڪرڪٽ ڌنا ڌا تونا ڪرڪٽ ڌنا ڌا ڌا تونا تونا ڪرڪٽ ڌنا ڌا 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 ڪرڪٽ ڌنا ڌا سرگم پدني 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 سرگم سرگم پدني سرگم هن جون اکيون ٻوٽجي ويون. پاڻ به ڦٽي پيو ڪري، پلٽو به، سرگم، سرگم، پاداني، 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 ڌنا، گرگڙ، ڌنا، ڌا، گرگڙ، ڌنا، ڌا، گرگڙ، ڌنا، ڌا. هي جو نهاري ته ڪا شيء ڪانهي، خلق الائي ڪاڏي وئي، هڪڙو ڪراڙو ويٺو. چئي، سلام آ چاچا توکي، جو منهنجو راڳ تون سمجهين ٿو، هي هڙ بي سرا اٿي ويا. مان توکي سلام ٿو ڪيان. چي سلام ڪرڻ جي ڪا ضرورت ڪانهي، جنهن.